حيدرآباد جا دوستو، اسان جا دوست جامي چانڊيو صاحب، بختاور ڄام ساقي صاحبه، هادي بخش جتوئي صاحب، دستگير ڀٽي صاحب، آڪاش ملاح صاحب، محبوب ابڙو صاحب، احمد علي دل صاحب، وڪيل دوستو، واپاري تنظيمن جا دوستو، مختلف پوليٽيڪل پارٽيز جا دوستو، صحافي دوستو، آئون توهان سڀني جو شڪر گذار آهيان. درشن سچديو صاحب، خورشيد شيخ صاحب، ڪاشف صديقي صاحب جي قافلي جو، ٻين دوستن جو، توهين سڀ هن گڏيل ڪم لاء، گڏيل مقصد لاء نڪتا آهيو. رڳو آئون ڪونه نڪتو آهيان، توهين سڀ نڪتا آهيو، هي ڀينرون نڪتيون آهن، ڀائر نڪتا آهن ۽ هتي توهان کي شايد خبر هجي اي جي پي جا دوست ڪليم ملڪ صاحب ۽ عوامي جمهوري پارٽي جا سوڌ ساٿيو، هڪڙو نئون ٽرينڊ آهي سنڌ ۾. سچ ٻڌايانو ته جڏهن مان ڪنڌڪوٽ مان صبح جو نڪتس پئي ته مون چيو هاڻي اسان جو پنڌ وڏو آهي، اٺين بجي نڪرڻو آهي. هاڻي اٺين بجي هوندو ڪير ڪونه، پهرين ئي ٽائيم هوندي آهي، اسان جا ساٿي هوندا، عام ماڻهو گهٽ هوندا. دڪان ئي بند هوندا، اتر سنڌ حلقو سي اٺين بجي هجوم هئا، هي ماڻهن جا هجوم، ٽنگواڙي پهتاسين ماڻهن جا هجوم، ٺل، جيڪب آباد. هاڻي صبح جو معنيٰ اهي صبح جو جيڪي جلوس لاء نڪتا آهن عام ماڻهو ته معنيٰ ان ڏينهن جي صبح جو اسڪول وڃبو آهي يا صبح جو ڌنڌي تي وڃبو آهي پنهنجي ڪاروبار لاء تيئن هو صبح جو چئين بجي ستين بجي نڪتا هوندا ته سنڌ لاء معنيٰ سويل اٿڻ بنا پارٽي جي ڪارڪن هئڻ جي ڪنهن پارٽي جي اها وڏي ڳالهه آهي. پارٽي جا ڪارڪن ته اٿندا آهن، نوجوان شاگرد، پوء پوليٽيڪل پارٽي. جتي وڃون اتي جي يو آء جا اڳواڻ، هي دادو پوتاسين کوهارو صاحب ضلعو اڳواڻ، ايس ٽي پي جا اڳواڻ، رات بيٺا هئا ايس ٽي پي جا دوست مٽياري وٽ ملاح صاحب جي قيادت ۾ ايس يو پي جا اڳواڻ، اين پي پي جا عوامي تحريڪ جا دوست، عوامي تحريڪ شڪارپور جو صدر هڪڙو صاحب، عوامي تحريڪ جيڪب آباد جو صدر جي ايم سومرو صاحب اجرڪون کڻي استقبال، شهيد ڀٽو جا دوست، فنڪشنل ليگ جا دوست هر ضلعي ۾ معظم عباسي صاحب ايم پي اي صاحب پاڻ لاڙڪاڻي ۾ استقبال، پيپلز پارٽي ورڪرز جا دوست، اين پي پي جا مورو ۾ گهڙون ته مورو جي ۽ قاضي احمد جي رستن تي عارف مصطفيٰ جتوئي، مسرور جتوئي، غلام مرتضيٰ خان جتوئي صاحب طرفان بينر، استقبال، انهن جا قافلا. هي هڪڙو نئون ٽرينڊ آهي. جسقم جا ڪارڪن ته هر ضلعي ۾، هر ضلعي ۾ هر جاء تي جسقم صاحب جا دوست، سلام قريشي صاحب جو فون، جتي اسان جي اسان وٽ ماني کائو رات جو آيو ميسيج ته جسقم جي ماني کائو. هر جاء تي اهو وري سنڌو نواز گهانگهرو اسان جي ڀيڻ، پنهل ساريو شڪارپور ۾، ام رباب اسان جي ادي جيڪا خود مظلوم جيڪا خود تڪليفن ۾ سا ميهڙ کان مون کي چئي ته توهان چئو اتان کان آئون گڏجي هلان. اتان ڪنڌڪوٽ کان اچان، شڪارپور کان اچان، طبيعت به ٺيڪ ڪانه هئس، هلڪو ٽيمپريچر هئس. هلڪي ٽيمپريچر ۾ اها ڀيڻ پنهنجي ايڪيهن سالن جي ڇوڪري جيڪا پنهنجي پيء ۽ پنهنجي چاچن جو انصاف پئي گهري، اها ميهڙ کان هلي آئي. ميهڙ جو جلوس ريلي بس توهان کي وري قومي عوامي تحريڪ جو فارمولو خبر آهي. قومي عوامي تحريڪ جا دوست چوندا آهن ته اياز صاحب هروڀرو ڪو عمر وڌي وڃيس يا صحت خراب ٿي پيس، تنهن جي ڪري هر شهر کان 5 ڪلوميٽر پهرين لاهي هن کي ڊوڙائڻو آ ته هي ڊوڙندو ته فٽ رهندو اسان جو ساٿي ته مون کي ڊوڙائيندا آهن ۽ اهي سٺو ٿا ڪن واقعي آئون فٽ ٿو رهان پر پوء جيڪي ڊوڙائيندا آهن اهي ٿڪجي پوندا آهن اهي مون کي ته ڊوڙايو پيا هاڻي اسين ادي ام رباب به اسان سان ميهڙ ڪين شاهه دادو هل هلان هل هلان هل هلان هينئر به ڏسو ٿا لاٿو اٿن پڪوڙا چوڪ تي سڀني کي تنهن جي ڪري اهو جيڪو پنڌ هلڻ آهي نه اهو پنڌ هلڻ جوش ٿو پيدا ڪري. اهو پنهنجي قوم لاء پنڌ هلائڻ هڪڙو ولولو ٿو پيدا ڪري، هڪڙو اعتماد ٿو پيدا ڪري. تنهن جي ڪري مون کي جيڪي منظر سنڌ ۾ نظر آيا آهن، اهي هڪڙي ٻي سنڌ جا منظر آهن. آئون ٻڌائڻ چاهيان ٿو، هي جيڪي سنڌياڻي تحريڪ جون ڀينرون هلن پيون، هاڻ سمجهو ٿا، ٻه ڪم پيا ڪن، سنڌ جي پوليٽيڪل جڏهن کان اسان جي قومي عوامي تحريڪ، عوامي تحريڪ جڏهن کان ٺهي آهي، تڏهن اسين ڪو هڪڙو ڪم ڪندا آهيون، يا لانگ مارچ ڪندا آهيون، پنڌ پيا هلندا آهيون، ان ۾ گاڏين جو خرچ ڪونه هوندو آهي. لانگ مارچ ۾ پنڌ هلبو آهي، ماني ٻيا کارائيندا آهن. ماني جيڪي ميزبان هوندا آهن رستن تي، اهي ڳوٺن ۾ رهائيندا آهن، هنڌ ڏيندا آهن، مانيون ڏيندا آهن. يا ڪراچي ۾ جلسو ڪبو آهي، يا هڙتال ڪبي آهي، هڙتال ۾ به ڪو خرچ ڪونهي. ٻه ٽائر ٻاڙي، چوڪ تي وڃي ماڻهن کي دانهون ڏئي، هٿ ٻڌي، اپيلون ڪري، شٽر بند ٿي ويندو آهي. بيداري مارچ ڪئي سين اڳي حيدرآباد کان نڪتاسين واپسي ۾ اچي هالا ۾ ختم ڪئي سين وڏو جلسو ڪونه هو هاڻي اردو ۾ چوندا آهن سر منڊوا تي ئي اولي پڙ گئي. مٿو ڪوڙايم ته برف جا ڳڙا وسڻ شروع ٿي ويا. سو هاڻي هڪڙو بيداري مارچ، ان ۾ گاڏيون، قافلا، استقبال، مانيون، رهائش، ان کان پوء وري پرينء ڪراچي ۾ جلسو. هاڻي ڪراچي پڄڻو آهي. معنيٰ ته هڪڙي غريب بکي مسڪين پارٽي جنهن جا ضلعي صدر غريب مسڪين، ضلعي تعلقي صدر، ڊويزن اهي مسڪين سڀ چندا ڪري هيڏانهن جو بندوبست ڪن وري ڪراچي جو. وري ان جي باوجود هو ڪراچي جو بندوبست به ڪن پيا، شهرن ۾ استقبال به ڪن پيا، مانيون به کارائين پيا، گڏجي به هلن پيا. اها سڄي نئين ٽرينڊ آهي. رات جڏهن ڪنڊيارو ۾ سڪرنڊ ۾ پهتاسين، اسان جا جسقم جا، ايس ٽي پي جا، ايس يو پي جا دوست ائين مون سان هليا پئي، ائين ڀاڪر پئي پاتائون، ائين چميون پئي ڏنائون، جيئن اسين ساڳي پارٽي جا هجون ۽ اسين ساڳي پارٽي جا، آئون ٻڌايان ٿو سنڌ دشمنن کي، اسين ساڳي پارٽي جا آهيون. سنڌ جي ٻيٽن تي، سنڌ جي پاڻيء تي، سنڌ جي ڪارونجهر تي، سنڌ جي جبلن تي، سنڌ جو ماڻهو جيڪو جنهن پارٽي ۾ آهي، جتي به آهي، هن ڪاز تي ڪليئر آهي. پيپلز پارٽي ۾ آهي، هن ڪاز تي ڪليئر آهي، ڪو به اسان سان گڏ آهي. پيپلز پارٽي جو ڪو ورڪر، ڪو ضلعي صدر، ڪو پي ٽي آء ۾ ويٺو آهي جو هو شر نڪري آيو ريزوليوشن تي. پيپلز پارٽي پي ٽي آء جو ائين جيڪڏهن پي ٽي آء جو ڪو ماڻهو به چوي ته هي زيادتي آهي ظلم آهي نڪري اچي اهو به اسان جو آهي جماعت اسلامي جو نڪري اچي اهو به اسان جو آهي سنڌ جي اشوز تي جيڪو ڪليئر آهي اهو اسان جو آهي هي سنڌ اسان جي آهي سنڌ کي ٻئي کيسي ۾ وجهي ڪونه کڻي آيو آهي پاڪستان به اسان جو آهي پاڪستان کي ٺاهيندڙ ريزوليوشن پيش ڪندڙ سنڌ اسيمبلي آهي جي ايم سيد صاحب پر قرارداد پيش ڪئي پاڪستان جو فائونڊر محمد علي جناح صاحب به آهي ان سان جي ايم سيد صاحب به گڏ آهي ۽ پوء پاڪستان جي جيڪا دفاع جي لڙائي جمهوريت جي اها رسول بخش پليجي لڙي هئي، فاضل راهو لڙي هئي، بينظير ڀٽو لڙي هئي 86 جي تحريڪ ۾ اها ڪا ٻئي ڪنهن ماڻهو ڪونه ٿي لڙي هئي، ڪنهن اسلام آباد مان، لاهور مان، ڪراچي مان پاڪستان جي آمريت جي خلاف لڙائي جو ڪمانڊر رسول بخش پليجو هو، فاضل راهو هو، بينظير ڀٽو هئي، معراج محمد خان هو، فتح ياب علي خان هو. مولانا فضل الرحمان به ان وقت ايم آر ڊي ۾ هو، غوث بخش بزنجا هئا، اهي سڀ ماڻهو جمهوريت لاء وڙهيا ها. تنهن جي ڪري هي ڪو ائين ڪونهي ته ٻين جي ٽپڙن تي اسين چئون پيا ته اسان سان انصاف ڪيو، ٽپڙ ئي اسان جا آهن. بلڪه اسان کي ته چوڻ کپي ته پاڪستان ئي سڄو اسان جو آهي. ٺاهي، ٺاهي جيڪو ڏيندو آهي گهر پنهنجو ڏاڏو ڪونه پيو چوندو آهي، پيء پيو چوندو آهي، هي گهر مون ٺهرايو آهي، هي گهر مون ٺهرايو آهي، هي زمين مون ورتي آهي، زمين سڄو ڏينهن ويٺا ٻڌائيندا آهن ته هي سنڌ، پاڪستان سنڌ ته ٺاهيو آهي. اسان کي چوڻ کپي ته پاڪستان جا ماما اسين آهيون، توهين مهمان آهيو، توهان تي مهرباني ڪري اسان ٺاهيو اسان آهي، پر ٺيڪ آهي ڀائر آهيو توهان کي به اسين وهنوار ڪنداسين، توهان سان سٺو هلنداسين. ڪراچي اور سنڌ عمران خان چئي ٿو، عمران خان صاحب چئي ٿو، عمران خان صاحب فرماتي هين، اهو فرماتي هين، مغل بادشاهه آهي نه، فرماتي هين، خان صاحب فرماتي هين، اندرون سنڌ ڪي لوگ آ ڪي ڪراچي پي حڪمراني ڪرتي هين. يار غلط بات هي اندرون سنڌ والو کو نهي آنا چاهيي مگر ديکين عمران خان صاحب اس سي اور زيادتي اندرون سنڌ سي ذوالفقار علي ڀٽو آ ڪي پاڪستان کا وزير اعظم بن گيا غلط هو نهي بننا چاهيي پاڪستان کا وزير اعظم اسلام آباد يا لاهور يا فيصل آباد سي بننا چاهيي ٿا اندرون سنڌ سي آ ڪي بن گيا اندرون سنڌ سي آ ڪي محمد خان جوڻيجو بن گيا اندرون سنڌ سي محمد علي جناح آيا اور جھرڪ سي آ ڪي گورنر جنرل بن گيا اندرون سنڌ آيو نه جھرڪن کان محمد علي جناح اندرون سنڌ مان آيو گورنر ٿي ويو. غلط ڳالهه هئي نه عمران خان صاحب جي فارمولي موجب غلط ڳالهه آهي. اندرون سنڌ مان ڇرڪ وارو ماڻهو نه اچڻ کپندو هو ۽ غلام مصطفيٰ جتوئي به وزيراعظم نه ٿيڻ کپندو هو. بينظير به نه ٿيڻ کپندي هئي. ظفر الله جمالي به اندرون بلوچستان مان آيو. بلخ شير مزاري به اندرون بلوچستان ۽ سنڌ مان آيو. اهي سڀ اندرون اچڻ کپي اسلام آباد، جي ايٽ، ايف سيون، ايف ايٽ، ايف فور اتي جيڪو ڄائو هجي. پر پوء عمران خان صاحب به ته ميانوالي مان آيو آ، اهو به ته اسلام آباد ۾ ڪونه ڄائو آ. علوي به آيو آ ڪراچي مان، اهو به اسلام آباد جو ڪونهي. اچن ٽپڙ ٻڌي واپس اچن، پنهنجي سنڌ موٽي اچي علوي صاحب، عمران صاحب اندرون سنڌ هليا اچن هيڏانهن، اندرون ميانوالي هليو وڃي. وزيراعظم ٿي اهڙيون ڳالهيون پيو ڪري. بابا ڪراچي اسان جي آهي، اسان ڪو ليکو ڪيو آ؟ اسين چئون ٿا ته بابا سڄي سنڌ جو تيل پيا استعمال ڪيو، نٿا ڏيون هلو. روز روز ويڊيو هلائيندا آهن ڪراچي ڪما رها هي دوسري کا رهي هين ڪراچي ڪما رها هي ائين ٿا چون دوست جهڙو ڪراچي هي ڪٿان ڪو کڻي آيا آهن لکنو بکنو مان يا ڍاڪا مان يا ڪٿان کڻي آيا آهن جرمني ۽ آمريڪا فرانس مان اهو ائين آهي جي آئون ويهي چوان قاسم آباد ڪمائي پيو ۽ ٻيا قاسم آباد ڪمائي پيو ته قاسم آباد وارا کائين پيا قاسم آباد به انهن جو آهي ته ڪراچي ڪمائي پيو ڪراچي ڪمائي ڪٿان ٿو. ڪراچي پاڻ سان سمنڊ کڻي آيو آهي ڪٿان يو پي مان. ڪٿان کڻي آيو آهي ڪراچي جو سمنڊ؟ ڪراچي جو سمنڊ سنڌ جو سمنڊ آهي نه. ڪراچي اسان جو ڪيپيٽل آهي. هزارين سالن کان هينئر آهي، هزارين سالن کان آهي. هزارين سالن کان ڪراچي اتي آهي، ڪو رڙهي ته ڪونه آيو آهي سمنڊ ۾ رڙهي لهرن جي اتي پڳو آهي. ڪراچي اسان جو آهي. ۽ پوء چئو روز پالڪ کارايو، شڪارپور ڪي ميرپور خاص ڪي چاول کھا رھي ھو اور چلا رھي ھو، ڀينس ڪا دودھ پي رھي ھو گھارو ڪا اور چلا رھي ھو، ٽماٽي کھا رھي ھو بدين ڪي اور چلا رھي ھو، چاول کھا رھي ھو، مرچ کھا رھي ھو ڪنري ڪي اور بات ڪر رھي ھو، بابا سڀ ٽپڙ گيس کھا رھي ھو لي رھي ھو، ٿاڻي بولا خان اور ٿاڻي احمد خان ڪي پيٽرول نڪال رھي ھو قمبر شھداد ڪوٽ ڪا اور حيدرآباد ڪا اور گھوٽڪي ڪا اور ڏهرڪي ڪا اس پيٽرول پي گاڙي چلا رھي ھو ڊفينس مين اور گلشن اقبال مين يه پيٽرول جو گال گاڙي مين ڊالا ھي گلستان جوھر مين يه نڪلا ھي خيرپور سي اور بدين سي اور ٿاڻي بولا خان سي ٽپڙ ته سڀ اسان جا آھن پيٽرول 70% اسان جو آھي 58% گئس اسان جي آھي ڪوئلو سڄي دنيا جو ستون نمبر ذخيرو اسان جو آھي ٽپڙ سڀ اسان جا آھن ٽپڙ اسان جا سامان اسان جو ان تي ٽوپي نھراڻ تي ڪريو وري اسان ويٺا ٻڌايو. تنهنجي ڪري هن کي ٻڌايو ته جيڪو توهين ٻڌايو هن ته جيڪو سنڌ ورهائڻ جو خواهشمند ۽ يار آ، جيڪو ڪراچي ڪميٽي جو يار آ، جيڪو ٻيٽ ورهائڻ جا منصوبا جوڙيندڙ ۽ انهن جو يار آ، جيڪو ڪارونجهر کپائيندڙن جو يار آ. اسان پاڪستان ۾ يقين ٿا رکون. گڏيل ملڪ وڏا هئڻ کپن. 22 ڪروڙ پاڪستاني اسان جا ڀائر آهن پر ٻه ڀائر ٽيون ليکو. چار ڪمرا آهن، پنج ڪمرا آهن منهنجي گهر ۾ پر جيڪو منهنجو ڪمرو آهي، منهنجو هنڌ آهي، ان تي منهنجو چاچو اچي سمهي رهي. هڪڙو ڏينهن سمهڻ ڏيندوسانس. ٽئين ڏينهن چوندس چاچا تنهنجي هوڏانهن کٽ پئي آهي، تون مهرباني ڪري هوڏانهن وڃي سمهه. تنهن جي ڪري هي گهر آهي، ان ۾ جيڪو هي ڪمرو آهي، اهو هن گهر کان پراڻو آهي. هي گهر اڃا ٺهيو ئي ڪونه هو، تڏهن هي جيڪو ڪمرو هو، سو هزارين سالن کان اهو وطن هو. هي گهر پوء ٺهيو آهي. پهرين هو ئي اهو ڪمرو. تنهن جي ڪري ان ڪمري سان ڇيڙڇاڙ نه ڪيو. ان ڪمري سان گڙٻڙ نه ڪيو. ان ڪمري سان ڇيڙڇاڙ ڪندؤ، ڪمرو جيڪا اڀي ڪاٺي آهي، اهو ڪمرو آهي. ان اڀي ڪاٺيء تي ڪمري جي ڇت بيٺي آهي. ان جي ڪام ۽ ان جي اڀي ڪاٺي لڏي ته گهر ڦهڪو ڪندو. تنهن جي ڪري ڪمري سان ڇيڙڇاڙ بند ڪيو. اهو اسان جو هزارين سالن جو وطن آهي ۽ پيپلز پارٽي زرداري صاحب هاڻي هو چاچو هو هڪڙو جهونو ان جي زبان ته نٿو ڳالهائي سگهان هڪڙي چاچي جي ويڊيو پئي هلي نه چي ادا اسان تو اسان سان هين ڪري ڇڏيو آهي تنهن جي ڪري زرداري صاحب تو اسان جا لاهه پٽي ڇڏيا. ٻيڙي ٻوڙي ڇڏي اٿئي پر هاڻي اهو ڀينرون بيٺيون آهن، ڀائر نوجوان بيٺا آهن، نوجواني وري صفا صفا صالح نوجوان آهن، تنهن ڪري انهن کي خراب ڳالهيون نٿا ٻڌايون. تو چاچي پوڙهي جي ويڊيو هلي هئي ته تو هيئن ڪري ڇڏيو آهي اسان جي ٻيڙي ٻوڙي ڇڏي اٿئي، تنهن جي ڪري ائين نه ڪر. زرداري صاحب رحم ڪر، مري وينداسين سڀ. ڏسو جي ايم سيد صاحب آهي ڪونهي، رسول بخش پليجو صاحب آهي ڪونهي، ولي خان صاحب آهي ڪونهي، ڀٽو صاحب آهي ڪونهي، بينظير صاحب آهي ڪونهي. سوڀو گيانچنداڻي ڪونهي. زرداري صاحب هڪڙي ڏينهن تون به ڪونه هوندين، آئون به ڪونه هوندس، هي به ڪونه هونداسين، ٻيا ماڻهو ويٺا هوندا. پوء تاريخ جا پنا، اڳي ته وري تاريخ جون شيون گم ٿينديون ويون، لکيل هيون، هاڻي ته ڀلا گوگل پيو آهي. هاڻي سرچ ڪڍندا، ان ۾ ٺڪ جو لکندا، فلاڻو آن ٻيٽ، فلاڻو آن آئلينڊس، فلاڻو آن ڪارونجهر، هي داستان نڪري ايندو. ڪتي جي ريبيز، هيئن لسٽ نڪري ايندي. ايڇ I V ان سنڌ، هيئن لسٽ نڪري ايندي. ڪلڪ ڪرڻ سان 50 سالن کان پوء مهرباني ڪري ائين نه ڪيو جو توهين خط لکيو ڏئي ڇڏيو پوء وري ڦريو وڃو پوء وري چئو ته مونکي خبر ئي ڪانهي ميري نال زوري ٿي گئي ميڪو چاهه گئي ميڪو ڪونهي خبر اهي خبر نه ڪيو مين نوٽيس پيا ليندا نوٽيس گهن سان نوٽيس گهن ڇوڙيا ڪم پاڻ ڪري پوء نوٽيس گهن ڇوڙيا. ايس ايڇ او ماڻهو کي جوتا هڻي پوء وري چئي ٿو ماري ڇو پيو؟ اڙي هن کي ڪير ماري پيو ڇا؟ او هو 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 آئون سخت نوٽيس ٿو وٺان. ٻيٽ کپائي وري نوٽيس پيا وٺن. شگر ملون سندن وري شگر مل جو نوٽيس پيا وٺن. هاڻي گلگت ۾ تحفي ۾ سنڌ جون سيٽون ڏئي آيا آهن. گلگت ۾ ٻيٽن جو آرڊيننس هنن جي مرضي سان آيو آهي. پوء وري سنڌي ماڻهن گوڙ ڪيو ته پوء وري پٺتي ٿا هٽن. پهرين آندئون، پهرين آندئون ڊي سي کڻي آيا، پوء ڪي پي ڪي مان ڪراچي ۾ اچي رکيائون، پوء سنڌين وٺي وٺ وٺان ڪئي، پوء چيائون ته اسان ڪونه مرڪز زوري موڪليو آ، پوء وري ڪاغذ کڻي سنڌي ميڊيا اڄڪلهه هوشيار آهي، وري ڪاغذ کڻي آيا، ڪاغذ ڏيکاريائون ته خبر پئي ته بابا هنن ئي گهرائي درخواست لکي ته گهرايو، خوش ٿي ڪيون پنهنجي دوستن کي، تنهن ڪري اهو ڌنڌو بند ڪيو، سنڌ اسيمبلي کان آئون مطالبو ٿو ڪيان ته ايڪٽ آڻيو، ايڪٽ آڻيو، ايڪٽ آڻي رد ڪيو. آرڊيننس اليگل آ ان ڪانسٽيٽيوشنل آ. ۽ I would like to invite the attention of honourable supreme court of Pakistan ۽ honourable chief justice of Sindh high court honourable Ahmed Ali Shaikh صاحب ۽ honourable Gulzar صاحب peoples of Sindh have been seeking your help in this regard please come forward please pay attention this ordinance is ultra vires unconstitutional ab initio void void from the very beginning it should be removed it should be rejected it should be unearthed it should be declared null and void ان کي رد ڪيو سپريم ڪورٽ هر آئيني غير آئيني ڪم کي رد ڪري پاڻ مرادو پاڻ مرادو پاڻ مرادو هو ويچاري فريال گوهر الائي ڪهڙي هڪڙي ڀيڻ هئي اسان جي ان کي ڇڪي کڻي جهليائون ته تنهنجي الائي ٿيلهي ۾ ڇا پيو هو ان تي ڪيس پيو هلائي چيف جسٽس صاحب ثاقب نثار صاحب هو يا ٻيو ڪو هو. ها چوڌري صاحب هاڻي پڪڙيو ڇاپا اسپتالون سڀ سنڌ جا ٻيٽ ٿا وڃن ان تي خاموش آهيو مهرباني ڪري نه ڪيو توهان ڪردار ادا ڪيو هتان اسان جي منزل پري آهي آئون توهان سنڌ واسين کي گذارش ٿو ڪيان ته هي سنڌ ۾ جيڪو محبتن جو سفر شروع ٿيو آهي هڪ ٻئي سان گڏجي لائيڪ مائنڊيڊ ماڻهو ڪي پي ڪي ۽ بلوچستان ۾ اڳي ائين هو شروع کان پنجن ويهن سالن کان انهن جو گڏيل موقف هوندو آهي ڪيترين شين تي هڪ ٻئي جون ٽنگون ڪونه ڇڪيندا آهن. سنڌ ۾ هڪ ٻئي تي وٺ وٺ آهي. 24 ڪلاڪ سنڌ ۾ اهو آهي ته هو چڙهي ويو آئون رهجي ويس هليو. اهو رويو جتي به هجي، ٻئي ڪنهن ۾ هجي، اسان ۾ هجي، قومي عوامي تحريڪ جي دوستن ۾ هجي، ڪٿي به، ان کي رد ڪجي. آئون قومي عوامي تحريڪ جي دوستن کي اڄ هدايت ٿو ڪيان، حڪم ٿو ڏيان، گذارش ٿو ڪيان ته آئيندي ڪو توهان تي تنقيد ڪري به ان کي جواب نه ڏيو، ان کي چئو ته ادا هينئر وڏي قومي ڪم سان لڳل آهيون، اهي پنهنجا نبيرا پوء پاڻ ۾ پوء ڪنداسين، هينئر سنڌ جي دفاع لاء پاڻ سڀ گڏ آهيون. جيئي سنڌ. اياز شير.